السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ استاد جی، 17 سیکنڈ کھڑے ہن، تاں رہو۔ خیر خیریت ہے نا؟ خیر خیریت ہے، ٹھیک ٹھاک۔ اساں لوکیں کوں ݙکھاوݨا چاہندے ہیں، ساݙا یوٹیوب چینل ہے کہ بھراواں کوں اساں ݙکھاوݨا چاہندے ہیں کہ مثلاً زندہ پیر، لوکی آوے نہ آوے، تہاکوں کوئی مصیبت دا، کوئی دشواری رستے دا، کوئی پرابلم کشا؟ نہیں جی، ایں ڳالھ دا کوئی ساکوں پرابلم نہیں بݨی رستے تے۔ اچھا۔ کہیں قسم the tension کونی۔ ماشاءاللہ۔ جیڑھا بندہ آوے، کوئی ٹینشن کونی، رستے بالکل کلیئر ہن۔ ماشاءاللہ۔ تے رستے دے وچ سہولتاں وی بݨ ڳئے ہن۔ اچھا، اتھوں دے لوک کیویں ہن ماشاءاللہ؟ اتھوں دے لوک مسئلہ مسائل؟ نہیں، نہیں، کوئی مسئلہ مسئلہ نہیں آندا پیا ساݙے واسطے۔ اچھا۔ اتھوں دے لوک ٻہوں، ٻہوں اچھے لوک ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بلوچ بھرا ہن، اساں وی خود بلوچ ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ہاں۔ تے رستہ وغیرہ کیویں، لوکی آوݨا چاہوے، مثلاً زیارتی لوکی آندے پئن، پرے پرے کولوں آندے پئن، رستہ کیویں صحیح ہے؟ تساں سارے بھرا؟ نہیں، نہیں، اساں تاں بالکل موٹرسائیکلاں تے آئے اتھوں۔ اچھا۔ بالکل رستہ کلیئر ہے، کوئی ٹینشن کائنی۔ روڈ ہے؟ بالکل روڈ ہے، توڑ تک روڈ ہے۔ تے تساں کتھوں کولوں آئے وے؟ اساں آئے ہیں، پہلے تاں اساں ضلع بھکر چوں آئے ہیں۔ اچھا۔ تے اتھوں اساں، میرے رشتہ دار ہیں کالا کالونی۔ ماشاءاللہ۔ اتھوں کولوں اتھاں آئے۔ ݙیہدے پئے وے کہ ناظرین، بھرا بھکر کولوں آئے ودن تے آہدے پئن اتھوں دا رستہ وغیرہ سارا کلیئر ہے تے نہ کوئی مصیبت ہے نہ کشا ہے تے اتھوں دے لوگ ہی ٻہوں ماشاءاللہ پیارے ہن، چنڳے ہن تے پرسکون لوگ ہن، کوئی مسئلہ مسائل کوئی نہ، ہر شے دا انتظام ہے پیا، پنچر وغیرہ، گاݙی کوئی پنچر ہی تھی ونڄے تے سارا کجھ، بالکل، سارے سہولیات ہن۔ سارے سہولیات ہن، بالکل، کوئی قسم the tension نہیں۔ ٹھیک ہے سر، مہربانی۔ ٹھیک ہے سر، یلا سر۔ یوٹیوب۔ ڈیرہ ٹی وی۔ ڈیرہ؟ ڈیرہ ٹی وی۔ دودھ پتی والا چاہ تیار ہے، دودھ پتی والا۔ دودھ پتی والا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ دوست ٹھیک ہے، خوشی پہاڑی تے پتہ نہیں ٹھیک ہے، فٹ ہے۔ پئے جوان ماشاءاللہ زبردست ماحول ہے۔ تے اساں مصیبت نال چڑھدے پئے ہیں۔ مصیبت نال نہیں، لیکن محبت ہے، اے ہک محبت ہے، لیکن اساں تھئے تکلیف نال ایویں سمجھ گزردے پئے ہیں۔ صحیح ڳالھ۔ لیکن کوشش ساݙا جاری ہے، اتوں ویندے ہیں، انشاءاللہ پڄ ویسوں۔ اے جیڑھے پڄ ویسوں، سارے ݙکھ تکلیفاں معاف۔ معاف تھی ویسن۔ ہر شے معاف۔ ہر شے معاف تھی ویسی۔ اے گناہ جیڑھے ہن دھپدے پئے۔ او دھپدے پئے، بالکل صحیح ڳالھ ہے۔ تے تساں کتھوں کولوں آئے ہو؟ اساں ضلع رحیم یار توں۔ رحیم یار خان توں آئے ودن۔ تے تساں اے ݙسیسو، اتھاں کوئی رستے وچ کوئی تکلیف، کشا؟ نہ، نہ، تکلیف، او ٹینشن، کوئی شے مسئلہ کائنی۔ کوئی مسئلہ؟ نہ، نہ، کوئی مسئلہ کائنی۔ ٹھیک ٹھاک۔ بقایا جیویں اڳے والے دور ہن، او دور نہیں۔ نہیں رہ ڳئی؟ او تاں پہلے والے دور ہی نہیں رہ ڳئے، لیکن ہݨ اتے پہلے کولوں کجھ رستے وغیرہ صحیح تھی ڳئے۔ انشاءاللہ، او ولا سہولیات تھی ڳئے نا، ایویں نا؟ بے شک، او ٹھیک ہے۔ ٹھیک ہے سر، اساں ڄلدے پئے ہیں اتے، ولا مزید تہاکوں ݙکھیندے۔ میں ڈی جی خان دا، ڈیرہ ٹی وی میرا یوٹیوب چینل ہے، کوئی سپورٹ کریسو، باقی بھرا ہی ݙیہدے پئے، او ہی سپورٹ کریسن۔ تے کمال محبتاں ہوسن، مہربانی۔ ڈیرہ ڈی جی خان۔ ڈیرہ ٹی وی۔ ڈیرہ T V. T V, direct. اتھاں اے سائیں زندہ ڳئے، اتھاں غار ہے۔ آ توں سارے کٹھے ڄل۔ اے ہے۔ آ سارے کٹھے ڄل۔ ٻیٹھے، ٻیٹھے ݙاݙا۔ توں سارے کٹھے ڄل، آ۔ امان ݙکھا، امان۔ آ تیکوں کھݙوے نا سائیں، آ۔ اتھاں، اتھاں۔